ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 4-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. ۋەزىيەت نېمە؟ كۆرۈپ بولدىڭىز، بىلىپ بولدىڭىز، ھەيران ھەس قالدىڭىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاينىڭ 6-كۈنى جۇڭگوغا يەنە 50% باج، تاموژنا بېجى قويىدىغانلىقىنى ئەسكەرتتى. ياكى 50% تاموژنا بېجى قويىمەن دېدى. بۇنىڭ سەۋەبى، بۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، 4-ئاينىڭ 4-كۈنى جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىدىن ئۆچ ئېلىش خاراكتېرلىك تاموژنا بېجى، يەنى 34%لىك تاموژنا بېجى قويۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا سىيرەك توپا ئېكسپورت قىلىشنى توختاتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى جۇڭگوغا ئىمپورت قىلىشنى توختاتتى. ئۆچ ئېلىش خاراكتېرلىك، دېدى شۇنداق، دېدى شۇنداق قىلدى. بۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، 4-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ، سىزگە، بىزگە مەلۇم 64، ھېسابتا 184 دۆلەتكە، 80 دۆلەتكە تاموژنا بېجىنى تەڭشىدى. بۇ تەڭشەش ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى. دۆلەتلەر ئارا ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى. يەنە كەمتۈرۈن ئورۇندا، كەمتەر ئورۇندا تۇرۇپ، يەنە كەڭ قورساقلىق قىلىپ، مەسىلەن، جۇڭگو 67% تاموژنا بېجى قويۇۋاتقان بولسا ئامېرىكا قوشما شتاتلىرىغا، ئامېرىكا قوشما شتاتلىرى 34، 25 بىلەن 20 بىلەن قوشقاندا 54%. كەم، يەنى كەم، ئاشۇنداق تاموژنا بېجى قويۇپ، دۇنياۋى ئىقتىسادىي قۇرۇلما، دۇنياۋى پاي چەك بازارلىرىنىڭ ھەممىسىنى زىلزىلىگە سالدى، تەۋرەتتى، ۋەتەنداش. بۇ يەردە بۇنىڭ يىلتىزىنى سوراپ كەلسىڭىز، باشقىلار ئېيتقاندەك ۋە بىز ئۆزىمىز ھېس قىلغاندەك، نېمىشقا؟ مۇشۇ 70 يىلدىن بېرىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن كېيىنكى دۇنيا ئىقتىسادى نېمىشقا ئامېرىكىغا پايدىسىز بولۇپ كەلدى؟ مەسىلىنىڭ تېگى مۇشۇ يەردە. نېمىشقا ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە خىلاپ بولۇپ كەلدى؟ مەسىلىنىڭ تېگى مانا مۇشۇ يەردە. بۇنىڭ كونكرېت ئىپادىسى نېمىشقا ھەر قانداق بىر دۆلەتتىن ئېيتقاندا بولۇۋاتقان سودىدا قىزىل رەقەم، ئامېرىكا سودىسى قىزىل رەقەم كۆرۈلىدۇ. مۇشۇلارنى سوئال قويۇپ، مۇھاكىمە ۋە تەتقىق قىلىپ، سىياسەت قىلىپ، بەلگىلەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى يۇقىرىقىدەك تاموژنا سىياسىتىنى ئېلان قىلغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى 4-ئاينىڭ 4-كۈنى ئۆچ ئېلىش خاراكتېرلىك تاموژنا بېجى قويدى. بۇنىڭدىن بۇرۇن دېدىم مەن باشتا، نېمە دېدىم؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى بېيسېن شۇ ۋاقىتلا، مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ شۇ سىياسەتنى ئېلان قىلغاندىن كېيىن، ئۆچ ئالماڭلار، ئۆچ ئالساڭلار زىيان تارتىسىلەر دېگەن بىر ئېغىز گەپنى قىلغان ئىدى. دېمەك، مۇشۇ گەپكە قۇلاق سالماي، قۇلاقنى يوپۇرۇۋېلىپ، جۇڭگو كومپارتىيەسى ئۆچ ئېلىش خاراكتېرلىك 34% تاموژنا بېجى قويۇپتۇ. بۇنىڭغا 4-ئاينىڭ 6-كۈنى كەلگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 50% تاموژنا بېجى قويدى. 50%كە 54%نى قوشسىڭىز، جۇڭگوغا قويۇلىدىغان تاموژنا بېجى 104% بولىدۇ، ۋەتەنداش. ئوغال بالا. پىرېزىدېنت دونالد ترامپ ئوغال بالا. ئامېرىكىلىقنىڭ ئەركەك ئوغلى. قوللايمىز سىياسىتىڭىزنى، پىرېزىدېنت دونالد ترامپ. بۇ يەردە بىر ئادالەت مەۋجۇت. مەسىلەن، ئامېرىكىغا دۇنيا سودىسىنى ماس كەلمەيدۇ. دۇنيا سودا تىجارىتىدە ئامېرىكا نېمىشقا دۆلەت مەنپەئەتى زىيانغا ئۇچرايدۇ؟ نېمىشقا كىم بىلەن سودا قىلسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودىسى قىزىل رەقەم كۆرۈلىدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيە سۆزلەيمىز. ئەنە مۇشۇ لېكسىيەدىن ئاۋۋال ۋەزىيەت. ۋەزىيەت توغرىسىدا بىر گەپ، بىر جۈملە سۆز قىلايلى. بۈگۈن جاڭ سىنجې، ۋىدېئو فىلىم ئىشلىگۈچى ياپونىيەدىكى جاڭ سىنجې شۇنداق دېدى: رۇخسەت يوق. ساڭا جۇڭگو كومپارتىيەسى رۇخسەت يوق. قانداقتۇر، قانداقتۇر ئىپادە بىلدۈرۈشكە ھەم رۇخسەت يوق. رۇخسەت يوق، جۇڭگو كومپارتىيەسى ساڭا تەسلىم بولۇشقىمۇ رۇخسەت يوق، پۇرسەت يوق. پەقەتلا تۇيۇق يول. بارسا كەلمەستىن ئىبارەت بىر تۇيۇق يول. تۇيۇق يول، ساڭا رۇخسەت يوق. مۇشۇ دەرىجىدە ھازىر جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئەھۋالدا قالدى. ئۇنىڭدىن كېيىن سودا، تىجارەتكە مۇناسىۋەتلىك ھالدا قويۇلغان تاموژنا بېجى، دۇنياۋى تاموژنا بېجى، يېڭى تاموژنا بېجى ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى ئىقتىسادىغا نېمە ئاقىۋەتلەرنى ئېلىپ كېلىدۇ؟ بۇ ئالدىمىزدىكى گەپ، ۋەتەنداش. نېمە ئاقىۋەتلەرنى ئېلىپ كېلىدۇ؟ بۇ ئالدىمىزدىكى گەپ. بۈگۈن سىلەرگە بىز مۇشۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمىز. مەسىلەن، ئاڭلايسىز. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تاموژنا بېجى قويۇشى ئالدىدا شى جىنپىڭ سىگنال تارقاتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان تاموژنا بېجى ئۇرۇشىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئىچكى ئىستېمال ئىقتىدارىنى تولۇق جارى قىلدۇرۇش توغرىسىدا مۇراجىئەت قىلىپ، ئىقتىسادنى تەرەققىي قىلىشقا رىغبەتلەندۈرمەكچى بولدى. مۇشۇنىڭ ئۆزىنى بىز نەق مەيداندا ئەمەس ياكى بۇ ئىقتىسادىي ئەھۋالنىڭ ئۈستىگە قاتناشقۇچى ئەمەس، جۇڭگو ئىقتىسادىغا سىز پەرەز قىلىپ بېقىڭلار، ئىقتىساد مۇشۇ ئەھۋالغا چۈشتى. ھازىر سۆزلەۋاتقان، سۆزلىنىۋاتقان سۆزلەر جۇڭگودا ئىشسىزلىق كۆپەيدى، ئىقتىساد زەئىپلەشتى، ئىقتىساد چېكىندى. سىز، سوئال قويايلى، يەنە قايسى ئىستېمالنى رىغبەتلەندۈرمەكچى؟ مەسىلەن، ئىستېمال بازىرى، ئېھتىياج بازىرى، مەسىلەن، پۇقرالارنىڭ ئېھتىياجى ياكى ئىستېمال بازىرىغا كىرگەندە پۇقرالارنىڭ يانچۇقىدا ئېلىپلا خەجلەيدىغان پۇلنىڭ تايىنى بولمىسا، چۈنكى سىزدە ئىقتىساد كاساتلاشتى، ئىقتىساد زەئىپلەشتى، پۈتۈن كوچىلاردا ئىشسىزلار، ئىشسىزلىق ھۆكۈمرانلىق قىلىۋاتقان بىر دۆلەتتە سىز ھازىر تاموژنا بېجىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن نېمە دېدىڭىز؟ بىز ئىستېمالنى رىغبەتلەندۈرۈشنى يولغا قويىمىز. ئاقمايدىغان گەپ. ئۆزىڭىزنىڭ قىلىۋاتقان ئىشىغا ئۆزىڭىز قارشى چىقىۋاتقاندەك، رەئىس شى جىنپىڭ. ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرماقچى بولدى، ئىستېمالنى تولۇق جارى قىلدۇرۇش. بلومبېرگ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن سودا كېلىشىمى ئىمزالىمايدىغان بولدى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ كۈرەش قىلىشتىن ئىبارەت شەكلىي جەريانغا كىرىپ كەلدى. ئارىلىقتا بىر دېدۇقما، پەمپىداۋ دېدى، ئاداققىچە ئېلىشىمىز دېدى. ھازىر ئەمدى جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن كېلىشىم، سودا كېلىشىمى ئىمزالاپ، بۇ جىددىيلىكنى پەسەيتىشنى خالىمايدىغان بولدى. گەپ بۇ يەردىلا ئەمەس. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزى جۇڭگو بىلەن سودىلاشمايدىغان، سودا كېلىشىمى ئىمزالىمايدىغان دەرىجىگە كەلدى. ھازىر جاڭ سىنجې نېمە دېدۇق؟ ساڭا پۇرسەت يوق، تەسلىم بولۇشقىمۇ پۇرسەت يوق، سودا كېلىشىمى ئىمزالاشقىمۇ پۇرسەت يوق، سۆزلىشىشكىمۇ پۇرسەت يوق. تامام. ھەممىسى تۈگىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھەقىقەت مېدىياسىدا مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو 4-ئاينىڭ 8-كۈنىدىن بۇرۇن ئامېرىكىنىڭ تۇۋار ماللىرىغا ئۇزۇندىن بېرى دەخلى تەرۇز قىلىپ كەلگەندىن باشقا، يەنە قوشۇمچە قويۇلغان 34%لىك تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايدىكەن، ئامېرىكا 4-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ جۇڭگونىڭ تۇۋار ماللىرىغا يەنە قوشۇپ 50%تىن تاموژنا بېجى قويىدۇ. سىز 4-ئاينىڭ 4-كۈنى جۇڭگونىڭ تۇۋار ماللىرىغا 34%تىن تاموژنا بېجى قويدىڭىز. بۇنىڭغا شەرت قىلىپ، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ، سەن 4-ئاينىڭ 8-كۈنى مۇشۇ تاموژنا بېجىنى بىكار قىلمايدىكەنسەن، 9-كۈنىدىن باشلاپ مەن ساڭا 50% يەنە ھەسسىلەپ تاموژنا بېجى قويىمەن. قوشۇپ كەلگەندە قانچە بولدى؟ 104%لىك تاموژنا بېجى. ئىككى دۆلەتنىڭ سودا تىجارەت ياكى تاموژنا بېجى ساھەسىدىكى مۇناسىۋىتىنىڭ قايسى دەرىجىگە يېتىپ كەلگەنلىكىنى شۇنىڭدىن كۆرۈۋالىسىز، ۋەتەنداش. بۇنىڭ كەينىدىن ئاقساراي ئىپادە بىلدۈرۈپ، مۇنداق كۆرسەتتى. 4-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ ئامېرىكا جۇڭگوغا قويىدىغان قوشۇمچە تاموژنا بېجىنىڭ نورما مىقدارى 104%كە يېتىپ باردى. پىرېزىدېنت دونالد ترامپ يۇقىرىقىدەك دەپ بولدى. ئەمدى ئاقساراي تولۇقلاپ تۇرۇپ، بۇ يەردە نېمە دېدى؟ جۇڭگوغا قويۇلىدىغان تاموژنا بېجى، قوشۇمچە تاموژنا بېجىنىڭ نورما مىقدارى 104% بولىدۇ، دەيدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئۇرۇش ئېلان قىلدى. شى جىنپىڭنىڭ ئەقلىي پىكىر قىلىشى قالايمىقانلىشىپ كەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 8-كۈنى ۋول كوچىسى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ 4-ئاينىڭ 2-، 3-كۈنلىرى پۈتۈن دۇنياغا ئوخشاشلا، ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى ئېلان قىلدى. كەينىدىنلا جۇڭگو ئامېرىكىنىڭ تاۋارلىرىغا 34%لىك تاموژنا بېجى يولغا قويغانلىقىنى ئېلان قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ دۇنياغا يېڭى تاموژنا سىياسىتى ئېلان قىلغاندا، جۇڭگوغا 34%لىك تاموژنا بېجى قويغان ئىدى. ئارقىدىنلا جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاۋار ماللىرىغا 34%لىك ياكى ئۆچ ئېلىش خاراكتېرلىك تاموژنا بېجى ئېلان قىلدى. 4-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئەگەر جۇڭگو ئامېرىكىنىڭ تاۋارلىرىغا قويىدىغان ئۆچ ئېلىش خاراكتېرلىك تەدبىرلەرنى ئەمەلدىن قالدۇرمايدىكەن، 4-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ جۇڭگودىن ئامېرىكىغا ئېكسپورت قىلىنغان تاۋار ماللارغا 50%تىن تاموژنا بېجى قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. 4-ئاينىڭ 7-كۈنى كېرەك. مەن 4-ئاينىڭ 5-كۈنى دەپتىمەن. تۈنۈگۈن دۈشەنبە. دېمەك، 50%تىن تاموژنا بېجى قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئەگەر بۇ تاموژنا بېجى قويۇش راستلا بولىدىغان بولسا، ئۇ چاغدا جۇڭگوغا قويۇلىدىغان تاموژنا بېجى 104%كە كۆتۈرۈلگەن بولىدۇ. تارىختىن بېرىكى ئەڭ يۇقىرى تاموژنا بېجى ۋە ئەڭ كەسكىن تاموژنا بېجى تارىخىي رېكورتنى ياراتقان بولىدۇ. چەت ئەللەردە زىيارەتتە بولۇۋاتقان پروفېسسور ۋېي خۇجۇڭ فېيسبوكقا ئېلان قىلغان ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ ئۇچۇر سىگنالنى ئوچۇق تارقاتتى. يەنى، ئەگەر جۇڭگو يول قويمايدىغان بولسا، ئۇ، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو بىلەن سۆھبەت قىلمايلا قالماستىن، يەنە ھەسسىلەپ بېسىم ئىشلىتىدۇ. يەنە ھەسسىلەپ جۇڭگوغا بېسىم ئىشلىتىدۇ. بۇ ئەمدى سۆھبەت ئەمەس، بەلكى ئۇلتىماتوم تاپشۇرۇشتۇر. ۋېي فۇجۇڭ نېمە دەيدۇ؟ بۇ سۆھبەت ئەمەس، سەن بىلەن سۆھبەتلىشىدىغان ئورۇن يوق. سەن 8-كۈنىدىن بۇرۇن ئامېرىكىغا جازالاش خاراكتېرلىك ياكى ئۆچ ئېلىش خاراكتېرلىك قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايدىكەنسەن، مەن ساڭا 50% تاموژنا بېجى قويىمەن. بۇ تاموژنا بېجىنىڭ ئومۇمىي نورما مىقدارى 104%كە يېتىپ بارىدۇ. دېگەندە ۋېي خۇجۇڭ بۇنى تەسۋىرلەپ نېمە دەيدۇ؟ بۇ سودا تاموژنا بېجى ئەمەس، بۇ بەلكى جۇڭگو ھۆكۈمىتىگە تاپشۇرغان ئەڭ ئاخىرقى ئۇلتىماتوم بولۇپ ھېسابلىنىدۇ. يەنە بىر مەنىدە ئېيتقاندا، بېيجىڭغا ئەمەلىي مەنىدە ئۇرۇش ئېلان قىلىش دېگەنلىكتۇر. شۇڭا بۇ ئادەتتىكى تالاش-تارتىش ئەمەس، بەلكى ھەقىقىي مەنىدىكى ئىقتىساد ئۇرۇشىدۇر. ۋېي خۇڭجۇاڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا، ئەگەر ھازىر يولغا قويىدىغان بولسا، دۆلەت ئىچىدە مىللەتچىلىك پارتلاپ چىقىدۇ. جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا، ئەگەر ھازىر يولغا قويىدىغان بولسا، دۆلەت ئىچىدە مىللەتچىلىك پارتلاپ چىقىدۇ. جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىگە ئېغىر خىرىس پەيدا قىلىدۇ. ۋېي خۇڭجۇڭ نېمە دەۋاتىدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يۇقىرىقى شەرتلەر بويىچە يەنە 50%، 9-كۈندىن باشلاپ يەنە 50% تاموژنا بېجى قويىدىغانلىقىنى جۇڭگوغا ئاگاھلاندۇردى. بۇ ئۇلتىماتوم دېدى. ئەمدى ئاخىرىغا كەلگەندە، ئەگەر جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇ يولدا كەينىگە بىر قەدەم چېكىنىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا يول قويىدىغان بولسا، ئۇ ھالدا جۇڭگودا مىللەتچىلىك پارتلاپ چىقىدۇ. جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىگە خىرىس پەيدا قىلىدۇ ۋە تەھدىت پەيدا قىلىدۇ. دېمەك، سەن ئۇ تەرەپكە ماڭىدىغان يول يوق، بۇ تەرەپكە ماڭىدىغان يول يوق. ئىككى تاشنىڭ ئاستىدا قېلىش دېگەنلىكتۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى تاموژنا بېجى بىلەن پىرېزىدېنت ترامپ ساڭا بېسىم ئىشلەتتى. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مىللەتچىلىك ساڭا بېسىم ئىشلەتتى. خوش، جۇڭگو كومپارتىيەسى، ماڭىدىغان يول نەدە؟ چىقىش يولى نەدە، جۇڭگو كومپارتىيەسى؟ 4-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكىنىڭ نوپۇزلۇق مۇخبىرى ۋاڭ ۋېي، فاڭ ۋېي، كەچۈرۈڭلار، ئېكس سەھنىسىدە پىكىر يېزىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو نېمە قىلىش كېرەك؟ ئامېرىكىغا قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرۇش كېرەكمۇ؟ نېمە قىلىش كېرەك دېگەن سۆزنى مۇشۇ يەردە نېمە دەيمىز، ۋەتەندىشىم؟ 2024-يىلنىڭ 5-ئاينىڭ 16-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ كۆرۈشكەندىمۇ ياكى بۇنىڭدىن بۇرۇن؟ ۋاقىت شۇمۇ تازا ئېسىمدە يوق، لېكىن 24-يىل، 2024-يىلى رۇسىيەلىك داڭدار يازغۇچى چېرنىشېۋسكىنىڭ نېمە قىلىش كېرەك دېگەن رومانىنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭغا تەقدىم قىلغان ئىدى، ۋەتەنداش. بۈگۈن ھازىر نېمە قىلىش كېرەك؟ ئەمدى بۇ يەردە كېلىۋاتىدۇ، كۆردىڭىزمۇ؟ ئېكس سەھنىسىدە فاڭ ۋېي پىكىر يېزىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو نېمە قىلىش كېرەك؟ شى جىنپىڭ نېمە قىلىش كېرەك؟ چېرنىشېۋسكىنىڭ نېمە قىلىش كېرەك دېگەن رومانىدىكى رەخماتوف بولالامسىز، رەئىس شى جىنپىڭ؟ نېمە قىلىش كېرەك؟ ئامېرىكا قويغان تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرۇش كېرەكمۇ؟ مىللەتچىلەر توسۇۋالىدۇ ئالدىڭىزنى. ئەگەر بۇنى ئەمەلدىن قالدۇرمىسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ 50 پىرسەنتلىك تاموژنا بېجى يېتىپ كېلىدۇ. جەمئىي 104 پىرسەنتلىك. جۇڭگو ئىقتىسادى كۆتۈرەلەمدۇ، رەئىس شى جىنپىڭ؟ يۈز خەتىرىنى قانداق قىلىش كېرەك؟ جۇڭگولۇقلار يۈز خەتىرىگە ئېتىبار بېرىدۇ دېيىلىدىكەن، شۇنداقلا جۇڭگولۇقتا يۈز خەتىرى قىلغۇدەك يۈز بارمۇ دېمەيدىكەن كىشىلەر. ئەنە شۇنداق بولسىمۇ دەيلى، جۇڭگولۇقتا يۈز خەتىرى قىلغۇدەك يۈز يوق، لېكىن شۇنداق بولسىمۇ يۈز خەتىرى قىلىدۇ، يۈز خەتىرىنى نېمە قىلىش كېرەك دېگەندە، يول، مىللەتچىلەرگە يول قويۇش كېرەكمۇ؟ ئامېرىكا بىلەن ئاخىرغىچە ئېلىشىش كېرەكمۇ؟ ياكى يول، ئامېرىكا قوشما شتاتلىرى تاموژنا بېجىغا، قويغان تاموژنا بېجىغا يول قويۇش كېرەكمۇ؟ جۇڭگودىكى مىللەتچىلەرنى ھاي-ھايغا باستۇرۇپ، ھاي دەپ چۈشەنچە بېرىپ، ھاكىمىيەتنى ساقلاپ قېلىش كېرەكمۇ؟ نېمە قىلىش كېرەك؟ نېمە قىلىش كېرەك؟ ساقلاپ قېلىش كېرەك. نېمە قىلىش كېرەك؟ جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەي بۈگۈن نېمە قىلىش كېرەك دېگەن مەسىلىگە دۇچ كەلدى. نېمە قىلىش كېرەك دېگەن سوئالغا دۇچ كەلدى. نېمە قىلىش كېرەك دېگەن ئاقىۋەتكە دۇچ كەلدى. ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن ئاشۇنىڭغا دۇچ كەلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۈز خەتىرى، مەسىلەن، سىياسىي ھاكىمىيەتنىڭ نوپۇزى، سىياسىي ھاكىمىيەتكە يېتىپ كېلىدىغان مۇقىمسىزلىق. ئەگەر جۇڭگو ئامېرىكا تاۋارلىرىغا قويۇلغان 34 پىرسەنتلىك تاموژنا بېجىنى چېكىندۈرمەيدىكەن، جۇڭگونىڭ تاشقى سودىسى توختايدۇ. باشقىلارنى قويۇپ تۇرۇڭ، مىللەتچىلەرنى قويۇپ تۇرۇڭ. ئامېرىكا قوشما شتاتلىرىدىن كېلىۋاتقان بېسىمنى قويۇپ تۇرۇڭ. ئەگەر جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىغا قويغان تاموژنا بېجى، 34 پىرسەنتلىك تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرمايدىكەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە جىددىيلىك كېلىپ چىقىدۇ، جۇڭگونىڭ تاشقى سودىسى توختايدۇ. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو كومپارتىيەسى ۋە ئامېرىكىنىڭ دىپلوماتىك مۇناسىۋىتى ھازىرقى دۇنيادىكى بىردىنبىر دىپلوماتىك مۇناسىۋەت. جۇڭگو كومپارتىيەسى، ئامېرىكا بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدا سودا مۇناسىۋىتى ھازىرقى دۇنيادىكى ئەڭ كەڭ بىردىنبىر مۇناسىۋەت. خوش، بۈگۈن بىردىنبىر مۇناسىۋەت مانا مۇشۇ چەككە يېتىپ كەلدى. نېمە قىلىش كېرەك؟ رەئىس شى جىنپىڭ نېمە قىلىش كېرەك؟ جۇڭگونىڭ تاشقى سودىسى توختايدۇ. ئىقتىساد بىر كېچىدە زەئىپلىشىدۇ. زەئىپلىشىش ئۈستىگە يەنە زەئىپلىشىدۇ. يەنە مۇقىمسىزلىق ئېلىپ كېلىدۇ. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ بېشىڭنى چىقارساڭمۇ بىر كالتەك، بېشىڭنى ياقاڭنىڭ ئىچىگە ئېلىپ ئالساڭمۇ يەنە بىر كالتەك تېگىۋېرىدۇ، تېگىۋېرىدۇ دېگەنلىكتۇر. بېشىڭنى ئىچىڭگە تىقىۋالساڭمۇ، ياقاڭنىڭ ئىچىگە تىقىۋالساڭمۇ بىر كالتەك. بويۇنداپ، بويۇنداپ، بويۇنداپ بېشىڭنى ئوتتۇرىغا ئېگىزگە چىقارساڭمۇ بىر كالتەك. بۇ تەقدىر سېنىڭ پېشانەڭگە پۈتۈلگەنىكەن، جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەي. چارە يوق. جەنۇبىي كارولىنا ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى شې تيەن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ بۇ قېتىمقى سودا ئۇرۇشى ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغان. مەنىسى، ئامېرىكىنىڭ جۇڭگو سودىسىدىكى قىزىل رەقەمنى تۈگىتىش، لېكىن جۇڭگو ئامېرىكىنىڭ بۇ مەقسىتىگە قوشۇلمايدۇ. ئامېرىكىنىڭ مەنىسى سودىدىكى قىزىل رەقەمنى تۈگىتىش، لېكىن جۇڭگو ئامېرىكىنىڭ بۇ مەقسىتىگە قوشۇلمايدۇ. خوش، مۇشۇنىڭغا قارايلى، قىزىل رەقەم جۇڭگودىن كېلىۋاتىدۇ. جۇڭگوغا مۇناسىۋەتلىك پۈتۈن دۇنيادىن ئامېرىكىغا قىزىل رەقەم كېلىۋاتىدۇ. ئەمدى جۇڭگو بۇ قىزىل رەقەمنى، ئامېرىكا بۇ قىزىل رەقەمنى يوقىتاي دېسە، جۇڭگو بۇنىڭغا قوشۇلمايدۇ دەيدۇ. مانا ما مۇتتەھەملىكنىڭ ئۇچىغا چىققان پەلسەپىسى. مۇتتەھەملىك پەلسەپىسىنىڭ يەكۈنى ۋە رېئاللىقى ياكى ئۇنىڭ ھازىرقى نۆۋەتتىكى تەدبىرى. بۇ يەردە سودىدىكى قىزىل رەقەم دېگەن گەپ، كۆك تېزى دوللارنى ئېلىپ، قولىغا ئېلىپ تۇرۇپ، ئامېرىكىلىق جۇڭگونىڭ يانچۇقىغا سېلىپ قويدى دېگەن گەپ. كۆك تېزى دوللارنى قولىغا ئېلىپ، ئامېرىكىلىق جۇڭگونىڭ يانچۇقىغا بىھۇدە سېلىپ قويغىلى. بۇ سودا جەريانىدىكى ئوبوروت ئەمەس. بۇ سودا جەريانىدىكى قىزىل رەقەم. ستېۋ بانون دەۋرىدە 500 مىلياردتىن ھەتتا بىر نەچچە ئون يىل ئىچىدە 10 تىرىليون دوللار پۇل خىتاينىڭ يانچۇقىغا چۈشتى دېگەن ئىدى. ھازىر شۇنداق ئىدى، ئاخىرغىچە 500 مىليارد، 400 مىلياردتىن كېلىۋاتقان سودا قىزىل رەقەم بۇ يىل 200 مىليارد 390 مىليون ئەتراپىدا. بۇ يىلقى سودا قىزىل رەقىمى ئامېرىكا بىلەن جۇڭگو سودىسىدا. دېمەك، مۇشۇنىڭدا 200 مىليارد 390 مىليون پۇل كۆك تېزىنى يەنە ئامېرىكىلىق جۇڭگونىڭ يانچۇقىغا سېلىپ قويدى دېگەن گەپ. ئەمدى جۇڭگو بۇنىڭغا ئۇنىمايدۇ، يەنى قىزىل رەقەمنى تۈگىتىشنى خالايدۇ ئامېرىكا، لېكىن جۇڭگو بۇنىڭغا ئۇنىمايدۇ. مۇتتەھەملىك بۇنىڭدىن ئارتۇق بولامدۇ، ۋەتەنداش؟ مۇتتەھەملىكنى پەلسەپىۋى چۈشەندۈرۈپ بەرگەندىمۇ ياكى باشقا يىرىك يول بىلەن چۈشەندۈرۈپ بەرگەندىمۇ، مۇتتەھەملىك بۇنىڭدىن ئارتۇق بولامدۇ؟ قىزىل رەقەمنى تۈگىتەيلى، ئادىل سودا مۇھىتى يارىتايلى، ئادىل سودا رىقابەت مۇھىتى يارىتايلى، ئادىل سودا قىلايلى. بۇنىڭ يامان يېرى بارمۇ؟ ساڭا پايدا كېلىدۇ، سېنىڭ ئۆزۈڭنىڭ پايدىسى، تېگىشلىك پايداڭنى ئال. ماڭا پايدا كېلىدۇ، مەنمۇ ئۆزۈمگە تېگىشلىك پايدامنى ئالىمەن. نېمىشقا ئوتتۇرىدىن 200 مىليارد دوللار، 400 مىليارد دوللار قىزىل رەقەم چىقىدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى. مەسىلە مانا مۇشۇ يەردىغۇ، ۋەتەنداش. مەسىلە مۇشۇ يەردىغۇ. جەنۇبىي كورېيە نېمە، شۇنداق دېدى، بۇ مەقسەتكە جۇڭگولۇق قوشۇلمايدۇ. ناھايىتى زور ئامېرىكا تەرەپكە كېلىۋاتقان سودا قىزىل رەقىمىدىن ۋاز كەچمەيدۇ. جۇڭگولۇقلار جۇڭگودىن كېلىۋاتقان، ئامېرىكىلىققا كېلىۋاتقان ناھايىتى زور سودا قىزىل رەقىمىدىن ۋاز كەچمەيدۇ. تەھلىل قىلىپ بولدۇق. جۇڭگو كومپارتىيەسى بۇ قېتىم شۇنى كۆرۈپ يەتتىكى، ئەمدى قېچىپ قۇتۇلالمايدۇ، قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ. چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپ كانايدىن ئالدى. بىكارغا ئېلىۋېرەمسىز دوللارنى، ھەقسىز ئېلىۋېرەمسىز دوللارنى، ھەقسىز خەجلەپ، ھەقسىز يەۋېرەمسىز دوللارنى؟ توختاڭ! بۇ ئامېرىكا خەلقىنىڭ مەنپەئەتى، ئامېرىكا دېگەن دۆلەتنىڭ مەنپەئەتى، توختاڭ! دېدى. ئەمدى جۇڭگو كومپارتىيەسى قاچىدىغان يولمۇ يوق. قاچاق يوللار بىلەن تاموژنا بېجىدىن قۇتۇلۇشنىڭ بارلىق يوللىرى ئېتىپ تاشلاندى. بارلىق يوللىرى ئېتىپ تاشلاندى. مەسىلەن، ۋيېتنام ھازىر دەرھال ئىپادە بىلدۈرۈپ، باشقا دۆلەتلەر قاتارىدا بىز سىز بىلەن سۆھبەت قىلايلى، ئامېرىكا بۇ تاموژنا بېجىنى نۆل نۇقتىغا چۈشۈرەيلى دەپتى. ناۋارو، پېتېر ناۋارو، ئاقساراي ئىقتىساد ئىشلىرى بويىچە مەسلىھەتچى. پېتېر ناۋارو نېمە دەپتۇ؟ نۆل نۇقتىغا چۈشۈرسەڭمۇ، ساڭا يول يوق. ھازىر 46% تاموژنا بېجىنى تۆلىشىڭ كېرەك. 46% تاموژنا بېجىنى تۆلىسەڭمۇ، ساڭىمۇ يول يوق. چۈنكى ۋيېتنام سەن خىتاي بىلەن بىرلىشىپ، قاچاق يول ھاسىل قىلىپ، خىتاي ئامېرىكىغا بىۋاسىتە ئېكسپورت قىلالمىغان تاۋار ماللارنى، بولۇپمۇ مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن تاۋار ماللارنى ئامېرىكىنىڭ بازىرىغا ئېلىپ كىردىڭ، ۋيېتنام. سەن بۇنىڭ جازاسىنى تارتىشىڭ كېرەك، تاموژنا بېجى ئارقىلىق. جۇڭگو كومپارتىيەسى يەنە شۇنى بىلىپ يەتتىكى، ئامېرىكىنىڭ ئەڭ ئاخىرقى مەقسىتى جۇڭگو بىلەن بولۇۋاتقان سودىدىكى سودا قىزىل رەقىمىنى ئېلىپ تاشلاشتىن ئىبارەت ۋە جۇڭگو كومپارتىيەسىنى بوغۇپ تاشلاشتىن ئىبارەت. سودىدىكى قىزىل رەقەمنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئارىدىن ئېلىپ تاشلىسا، جۇڭگولۇق پەيدا قىلغان قىزىل رەقەمنى ئامېرىكا قوشما شتاتلىرى يوقاتسا، تۈگەتسە، دېمەك، بۇنىڭ مەنىسى جۇڭگونىڭ كاردىنى بوغۇپ تاشلاش دېگەن گەپ. نېمىشقا ئۇنىمايدىكەن جۇڭگو كومپارتىيەسى، كۆردىڭىزمۇ؟ قىزىل رەقەم تۈگىگەن ھامان جۇڭگونىڭ كاردىنى بوغۇلىدىكەن، ھە، ۋەتەنداش؟ ئوينايدىغان كارت بارمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى. پاسسىپلىق ئىچىدە بۇ شەرتلەرنى قوبۇل قىلىشقا جۇڭگو كومپارتىيەسى جۈرئەت قىلالمايدۇ. بۇنىڭغا پەقەتلا تىتما كاتاڭ بولۇشتىن باشقا، تىتما كاتاڭ قىلىۋېتىشتىن باشقا ھېچقانداق چارە يوق. دېمەك، بۇ تاموژنا بېجى جۇڭگونى تىتما كاتاڭ قىلىۋېتىدۇ. قارشىلىق كۆرسىتىپ، يۇقىرىقىدەك ئامېرىكىدا ئۆچ ئېلىش خاراكتېرلىك تاموژنا بېجى قويساڭمۇ تىتما كاتاڭ قىلىۋېتىدۇ. سېنىڭ ھازىرقى تەقدىرىڭ تىتما كاتاڭ بولۇپ كېتىشتىن باشقا تەقدىر يوق. جاڭ سىنجى باشتا ئېيتقاندەك، تەسلىم بولىمەن دېسەڭمۇ تەسلىم بولۇشقا ئورۇن يوق، رۇخسەت يوق. ئاڭلىدىڭمۇ، جۇناخەي؟ ھازىر بىر سوئال ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا تاموژنا بېجى قويدى. جۇڭگو ئاخىرغىچە ئېلىشىمەن دېدى. بۇ زىددىيەتنى قانداق ھەل قىلىش كېرەك؟ مەسىلەن، كىم چېكىنىدۇ؟ ئاۋۋال كىم چېكىنىشى كېرەك؟ جۇڭگو چېكىنىشى كېرەكمۇ ياكى ئامېرىكا چېكىنىشى كېرەكمۇ؟ بۇ يەردىكى چېكىنىشنىڭ ئەڭ ئېغىر سالمىقى جۇڭگوغا قارىتىلغان. جۇڭگو چېكىنىدۇ، خىتايدا مىللەتچىلىك باش كۆتۈرىدۇ. جۇڭگو چېكىنمەيدۇ، ئامېرىكىنىڭ بېسىمى تېخىمۇ ئېغىرلىشىدۇ. ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، چېكىنسىدۇ، چېكىنمىسىدۇ بەرىبىر. چۈنكى سەۋەب نەدە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئۇنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ھازىر تەشەببۇسكارلىق، قولىدا تەشەببۇسكارلىق ھوقۇقى ۋە خىتاي تىلىدا بېيدۇڭ، جۇدۇڭ دەيدۇ. خىتاي تىلىدىكى بېيدۇڭ، پاسسىپ ئورۇندا تۇرۇۋاتقىنى خىتاي ئۆزى، جۇدۇڭ، ئاكتىپ تەشەببۇسكار ئورۇندا تۇرۇۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى. شۇڭا چېكىنىش بولسا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىختىيارىدا، بېسىم ئىشلىتىش بولسا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىختىيارىدا. مۇنازىرەڭلارگە، سىلەرنىڭ مۇنازىرەڭلارگە مەن جاۋاب بەردىم. تور بەتتىكى مۇنازىرىچىلەر. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى تېخى سوداغا قويۇلغان يېڭى تاموژنا بېجىنى بوشىتىش توغرىسىدا ھېچقانداق بىر ئىنكاس چىقارمىدى. ھازىرغىچە سۆھبەت ئارقىلىق تاموژنا بېجىنى 0 پىرسەنتكە چۈشۈرۈش توغرىسىدا ئىلتىماس قىلغان دۆلەتلەرنىڭ سانى 70تىن ئاشتى. لېكىن بۇنىڭ ئىچىدە جۇڭگو يوق. جۇڭگو سۆھبەت قىلاي دېدى، باشتا دېدىغۇ. يوق، بۇ يول ئېتىك دېدىغۇ. ھەر قانداق ئادەملەر كەلدى، كەتتى، ھېچكىم تېخى جۇڭگودىن كەلگەن ۋەكىللىرى ياكى نوپۇزلۇق ئەربابلىرىدىن قايسى بىرسى، ھېچكىم ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتىگە يېقىن تۇرىدىغان ئامېرىكىلىق ئەربابلار بىلەن ئۇچرىشىپ باققىنى يوق. رەت. نېرىتو جۇڭگولۇق. ئاخىرى جۇڭگونىڭ چارىسى تىتما كاتاڭ بولۇشتىن باشقا يول يوق. ۋول كوچىسى گېزىتى خىتاي تىل نۇسخىسىنىڭ مەخسۇس يازغۇچىسى دۇڭ خاۋلىن سەھنىدە، ئېكس سەھنىسىدە مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى قوزغىغان دۇنياۋى سودا ئۇرۇشى ناھايىتى تېزلا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشىغا ئايلىنىدۇ. تاموژنا قويغان دۇنياۋى سودا ئۇرۇشى، يەنى تاموژنا ئۇرۇشى ئەمدى ناھايىتى تېزلا ئارىدا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشىغا ئايلىنىدۇ. جۇڭگو دۇچ كەلگەن ئاقىۋەتكە كەلسەك، دۇڭ خاۋلىن تۆۋەندىكىدەك تەھلىل قىلدى. دۇڭ خاۋلىن تۆۋەندىكىدەك تەھلىل قىلدى. دىققەت، ۋەتەنداش. بىرىنچى، جۇڭگو پەيدا قىلغان تىرىليون دوللارلىق سودا قىزىل رەقىمى مەيلى قەيەردىن، مەيلى قايسى دۆلەتتىن كەلگەن بولسۇن، بۇ قىزىل رەقەمنىڭ كۆپ قىسمى بىۋاسىتە ۋە ياكى ۋاسىتىلىق ھالدا ئامېرىكىغا مۇناسىۋەتلىك. ئەڭ ئاخىرىدا بۇ قىزىل رەقەم يوقىلىشى كېرەك، تۈگىتىلىشى كېرەك. ھازىر جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا دائىرىسىدىلا پەيدا بولۇۋاتقان قىزىل رەقەم ئەمەس. پۈتۈن دۇنيادا ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىۋاتقان قىزىل رەقەمنىڭ مەنبىيى جۇڭگو. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ مانا دەپ تۇرغان، بىرىنچى، جۇڭگو پەيدا قىلغان تىرىليون دوللارلىق قىزىل رەقەم. پۈتۈن دۇنيا بويىچە سېلىشتۇرغاندا، ئامېرىكىغا كېلىۋاتقان بۇ قىزىل رەقەم جۇڭگو پەيدا قىلغان قىزىل رەقەم. دۇڭخاۋلۈن. ۋول كوچىسى گېزىتىنىڭ مەخسۇس يازغۇچىسى. ئىككىنچى، جۇڭگودا ھازىر ئىشلەپچىقىرىلىۋاتقان سانائەت مەھسۇلاتلىرىنىڭ يېرىمى قىسقارتىلىشى كېرەك. ناھايىتى زور ئەشىندە مەھسۇلات مازغاپلىرى يىمىرىلىشى كېرەك. كەلدىمۇ، ۋەتەنداش؟ نۆۋەت كەلدى. بىرى جۇڭگودا ئىشلەپچىقىرىلىۋاتقان سانائەت مەھسۇلاتلىرى، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئامېرىكىنىڭ سانائىتى چېكىندى. شىركەتلەر جۇڭگودا سانائەت پەيدا قىلدى، يەنى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى سانائەتلىشىۋاتقان دۆلەتنى ياكى سانائەتلىشىشنى يوقىتىش كېرەك. تۈنۈگۈن دېدۇققۇ، ھازىر مانا بۇ يەردە نېمە دەپ كەلدى؟ جۇڭگودا ھازىر ئىشلەپچىقىرىۋاتقان سانائەت مەھسۇلاتلىرىنىڭ يېرىمى قىسقارتىلىشى كېرەك. ئېغىرمىكەن؟ جۇڭگو سانائەتلەشتى دېسە، شۇنىڭ يېرىمىنى قىسقارتىۋېتىش كېرەك. خوش، بۇنىڭدىن كېلىپ چىقىدىغان ئىشسىزلىق قانداق بولىدۇ؟ ئىشسىزلىق قوشۇنى نېمە ئىش قىلىدۇ؟ جۇڭگو بۇنىڭغا قانداق تاقابىل تۇرالايدۇ؟ سانائەتنىڭ يېرىمى قىسقىرىپ كېتىدۇ، ماقۇل دەيلى. لېكىن ئىشسىز قالغان ئىشچىلارغا جۇڭگو قانداق تاقابىل تۇرىدۇ؟ مەسىلىنىڭ ئېغىرى مەيەردىن كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. يەنە ناھايىتى زور ئېشىندى مەھسۇلات مازغاپلىرى يىمىرىلىشى كېرەك. بۇ ئېشىندى مەھسۇلاتلارنى بىز ئۆتكەنلەردە نېمە دېگەنتۇق؟ ئۇ دۆلەتكە مەجبۇرىي ئېكسپورت قىلىپ، بۇ دۆلەتكە مەجبۇرىي ئېكسپورت قىلىپ، شۇ دۆلەتلەرنىڭ بازىرىنى ئېشىندى مەھسۇلاتلار بىلەن قاپلاپ، شۇ دۆلەتلەرنىڭ سانائىتىگە تەسىر كۆرسەتتى جۇڭگو دېگەن ئىدۇق، ۋەتەنداش. مانا بۈگۈن بۇ يەردە ئەمدى ئېشىندى مەھسۇلات جۇڭگودىن كەلگەن بولسا، بۇ مازغاپ يىمىرىلىشى كېرەك. ئۈچىنچى، ناھايىتى زور ئىشسىزلار قوشۇنى جەمئىيەت مۇقىملىقىغا ئاپەت ئېلىپ كېلىدۇ. مانا دېدى-دە. سانائەت ئۇنداق بولسا، ئىشسىزلار قوشۇنى مۇنداق بولىدۇ، جۇڭگو جەمئىيىتىگە ئاپەت ئېلىپ كېلىدۇ. تۆتىنچى، جۇڭگو ئۆتكەن بىر نەچچە يىلدا نۇرغۇنلىغان خەلقئارا سىستېمىلارنى قۇرۇپ چىقتى. مەسىلەن، بىر يول، بىر بەلباغ سىستېمىسى، ئالتۇن كېسەك دۆلەتلەر گۇرۇھى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قاتارلىق تەشكىلات سىستېمىلارنى جۇڭگو قۇرۇپ چىقتى. بۇنىڭغا قاتناشقان شېرىك دۆلەتلەر ھەممىسى جۇڭگودىن ھايىنىغا پۇل خەجلەيدۇ. يەنى بىكارغا پۇل خەجلەيدۇ. ھايىنىغا، پايدىسىغا خەجلەيدىغان پۇل بولمىسا، قۇشقاچلار تېزىپ كېتىدۇ. پۇل ئۈچۈن شاڭخەي تەشكىلاتىغا ھەمكارلاشقانلار، پۇل ئۈچۈن ئالتۇن كېسەك دۆلەتلەرگە ھەمكارلاشقانلار، پۇل ئۈچۈن بىر يول، بىر بەلباغقا قاتنىشىپ قەرز ئېلىپ، مۇشۇ كۈندە شۇنى خەجلەپ مەست بولۇپ ئولتۇرغانلار، ئەمدى جۇڭگو كومپارتىيەسىدە پۇل بولمىسا، توزۇپ كېتىدۇ، تېزىپ كېتىدۇ. بۇ قۇشقاچلار غايىب بولىدۇ. ئوتتۇرا ئاسىيا بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە، سىستېمىسىغا قاتناشقان جۇڭگونىڭ. ئوتتۇرا ئاسىيا جۇڭگونىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى سىستېمىسىغا قاتناشقان جۇڭگونىڭ. ئەمدى ھازىر دۇنياۋى سودا، تاموژنا بېجى يېڭى سىياسىتى ئېلان قىلىندى ئامېرىكا قوشما شتاتلىرىدا. گەرچە بۇنىڭ قاتارىدا ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ ئىسمى بولمىسىمۇ، مانا كۆرۈڭ، ئەمدى بۇ سىياسەت مەقسەتلىك ياكى نېگىزلىك ھالدا ياكى مەركەزلىك ھالدا جۇڭگوغا قارىتىلغان ئىكەن. جۇڭگونىڭ بىر بەلباغ سىياسىتىگە قوشۇلغانلار، جۇڭگونىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتناشقانلار، جۇڭگونىڭ ئالتۇن كېسەك دۆلەتلەر تەشكىلاتىغا قاتناشقانلار، تەقدىرىڭلار نېمە بولىدۇ؟ بىر يول، بىر بەلباغ يولىغا قاتنىشىپ، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۇيغۇرلارنى تۇتۇپ بەردىڭلار. ئۇيغۇرلارنى خىتايغا سېتىپ بەردىڭلار. مەسىلەن، قىرغىزىستان 4216 نەپەر ئۇيغۇرنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. مەسىلەن، تاجىكىستان 2000دىن ئارتۇق ئۇيغۇرنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. بىر يول، بىر بەلباغنىڭ نەتىجىسى خەجلىگەن دوللارنىڭ ھەققى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىشنىڭ نەتىجىسى ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىپ خەجلىگەن دوللارغا ئۇيغۇرنى تۇتۇپ بەردىڭلار. ئۇيغۇرنى ساتتىڭلار. ئۇيغۇرنىڭ قان، جىگەر، ئۆپكە، بۆرەكلىرىنى كېسىپ ئېلىپ، خىتاي خەلقئارا بازاردا سودا قىلدى. بۇ ئۇيغۇرلارغا ئايىپ. يا ئانىسىنىڭ يېنىغا بارغان بىر ئۇيغۇر يوق، يا دادىسىنىڭ يېنىغا بارغان بىر ئۇيغۇر يوق. ئوتتۇرا ئاسىيا، سىلەر مۇشۇلارنى قىلدىڭلار. بۈگۈن سىلەر دوللار ئېلىپ خەجلىگەن جۇڭگو كومپارتىيەسى بۇ كۈنگە قالدى. تۇيۇق يول. تەسلىم بولىمەن دېسەڭ، ساڭا بۇ يول يوق. تۇيۇق يول. ئەگەر سەن ئامېرىكىدىن ئۆچ ئېلىش خاراكتېرلىك تاموژنا بېجىنى بىكار قىلمايدىكەنسەن، مەن 4-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ ساڭا 50%، ئومۇمىي 104%لىك تاموژنا بېجى قويىمەن. جۇڭگونىڭ ئاساسلىق سودىسى، 80%لىك سودىسى ئامېرىكىغا بېقىنغان، ئامېرىكىغا تويۇنغان، ئامېرىكىغا تايانغان. چۈنكى خىتاينىڭ پۇلى رېنمىنبى دېگەن پۇلنىڭ ئارقا تىيىكى ۋە فۇندامېنتالى ئامېرىكا دوللىرىدۇر. ۋەيخۇ يەنە پېرېۋوت ئامېرىكا قوشما شتاتلىرىدىن كېلىدۇ. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى سىزنىڭ تەقدىرىڭىز مۇشۇ بولسا، سىزنىڭ بىر يول، بىر بەلباغ سىستېمىڭىزدىكى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، سىزنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىكى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى دوللارنى خەجلەپ، خەجلەپ، ئۇ دوللارنىڭ بەدىلىگە ئۇيغۇرلارنى، ئاشۇ دۆلەتلەردە تىجارەت قىلىۋاتقان ئۇيغۇرلارنى، سودا ئىشلىرى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئۇيغۇرلارنى خىتايغا تۇتۇپ بەردىڭلار، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى. ئەمدى تارىخ بىر ئايلىنىپ، بۇ قىسمەتنى سىلەرنىڭ بېشىڭلارغا ئېلىپ كەلدى. تېخى بۇنىڭ داۋامى بۇنىڭ بىلەن ئاخىرلاشمايدۇ. سىلەرنىڭ قېشىڭلارغا كەلدى. ۋولكوچسە گېزىتى ۋىلىڭلىڭ ماقالە يېزىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت يېڭىدىن ۋەزىپىگە ئولتۇرغان دەسلەپكى چاغلاردا، بېيجىڭ تەرەپ ۋاشىنگتون بىلەن ئالاقە ئورنىتىشقا كۆپ قېتىم ئۇرۇنۇپ كەلدى. ھېچقانداق نەتىجىگە ئېرىشەلمىدى. بۈگۈن پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا 34% تاموژنا بېجى قويۇشىغا ئەگىشىپ، بېيجىڭ ئىچكى جەھەتتە چۆچۈپ كەتتى. ئۇچرىشىش تىرىشچانلىقى بىكارغا چىقتى. ئېشىپ قالغىنى غەزەپ ۋە چارىسىزلىقتۇر. بۈگۈن جۇڭگولۇق ئېشىپ قالغىنى غەزەپ ۋە چارىسىزلىقتۇر. 34%، ئارىلىقتا 54%لىك تاموژنا بېجى. بۈگۈن جۇڭگولۇق ئۈچۈن ئېشىپ قالغىنى غەزەپلىنىش. غەزەپلىنىش، ئۇنىڭ كەينىدىن چارىسىزلىق. ھېچقانداق چارە يوق. قولۇڭدا ھېچقانداق چارە يوق. سۆھبەتلىشەي دېسەڭ، ياق. كۆرۈشەي دېسەڭ، ياق. كېلىشىم ئىمزالايمەن، سودا كېلىشىمى دېسەڭ، ياق. ساڭا بۈگۈن تەسلىم بولۇشقىمۇ رۇخسەت يوق. تۇيۇق يول. بارسا كەلمەيدىغان تۇيۇق يول. خىتاي تىلىدا زوتۇ ۋۇلۇ. زوتۇ ۋۇلۇ دېيىلىدۇ، تۇيۇق يول. سەن بۈگۈن شۇ تۇيۇق يولغا كىرىسەن. جۇڭگو كومپارتىيەسى. گەرچە پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو بىلەن سودا سۆھبەتتە ۋە يا كېلىشىم ئىمزالاشتا ئېچىۋېتىلگەن پوزىتسىيە تۇتىمىز دېگەن بولسىمۇ، بىراق جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى، ھەتتا بىرلەشكەن دۆلەتلەرنىڭ سورۇنىدا، ئۇچرىشىدىغان سورۇندا ئامېرىكىلىقلار بىلەن ئۇچرىشالمىدى. سالام قىلىدىغان ئامېرىكىلىقلار يوق. مانا كۈن. بۇ مەينەت مەندە تۇرماس، ئۇ دۆلەت سەندە. ئۇ دۆلەت سەندە تۇرماس، بۇ مەينەت مەندە. ئۇيغۇرلارنىڭ ماقال تەمسىلى. سەن باشقىلارغا قىلغان ئىكەنسەن، مەسىلەن، ئۇيغۇرلارنى جېنوسايد قىلىپ قىرغان ئىكەنسەن، بۇ بۈگۈن ئۆزۈڭنىڭ بېشىغا كەلدى. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي، سودا، تاموژنا بېجى، سودا كېلىشىمى. مۇشۇ ئىبارىلەردە ئەكس ئەتكەن زىددىيەتلەر ۋە كۈرەشلەر بۈگۈن سېنىڭ بېشىڭغا كەلدى، جۇڭگو كومپارتىيەسى.